Добро пожаловать в радиохолл нового радио. Прямо сейчас. Живая среда. На новом. Салам арасмеку нам по кулишу андагоне мокейла зо мору пайгири карда изодан. Худжан салом на воду панчу панчу фэм душам бэм на воду панчу панчу фэм салом. Варой на фарме китарики онлайн мору гуш мекунан. Нью радио нухта тиджи нова на себе мам Борис Усманов. Ва им барнаме аз кихар авторузи чоршами баргузор мегардат. Ва им руса мо ин ан анаро гум на карде ва им рус дар мемони мо шумо дусти азизи ман. Бародари гиромии. На фаре ки вохианам садой но такрор дурат. Ин садоро бисьор вақт дутаракон мешунанд ва ва меган ва шабос. Аламинтар. Ман фик мекунам ки имрус ин суханоро пеш аз ҳама шунавандагони азизи мо мегӯянд ва мегӯянд ки дар ҳақиқатам вав аст. Зеро ин нафар садои бениҳоятам ғайриоддӣ дорад ва бар замин бисьёр нафари хоксор аст ва фик мекунам ки якумин концерти то як андоза якае ту гӯям имрӯз шабос мешавад, дуруст? Бале. Ман шуморо бори дигар хуш омадед мегӯям шабос ба студияи мо ва бисьёр шод ҳастем ки шумо имрӯз моро ҳамроҳӣ кардед. Мехостам ки сар аввал саломи худро расонед ба шунавандагони радиои нав. Бори дигар ассалому алайкум Борис ҷон. Ташаккур. Раҳмати калон барои даъват ва мехоҳам саломи худро ба кулли мухлисони худ ба тоҷикистониён ҳамаи шаҳри вилоятҳо расонам. Ташаккури зиёд мегӯям бори дигар. Ман бори дигар саволи худро такрор мекунам. Имрӯз гуфта метавонем ки то як андоза ин концерти якаи аввалин тугӣ ам хато наёкунем, зеро масалан буданд дар бисьёр концертҳои чирок мекардед, вале ба пурагӣ концерти шумо набуд, дуруст? Бале. Ин концерти аввалини ма. Боз зинда. Боз зинда. Барои шумо зинда сароидан ин чи аст? Барои ман ин зинда сароидан аввалин як лаззат аст, як роҳат. Фаҳмо. Биёед, ман бисьёр савол намедиҳам. Ман худи ҳозир мехоҳам ки бо садои шумо шунавандагони мо, ҳар як нафаре ки шояд ҳастанд, нафарони ки шуморо нашиносанд, ман мехоҳам ки худи ҳозир шинос шаванд. Имрӯз дар меҳмонии мо дар барномаи муҳити зинда ба таври комилан зинда Шаҳбоз Якобир аст ва таронаи аввалине ки иҷро мекунед ин кадом тарона аст? Ин дар ҳақиқат дар ҳамин ҷо таронаи аввал мешавад, лекин таронаи аввалини навистаи ман аст. Яъне ки якумин таронае ки шумо иҷод карда будед? Якумин таронае ки ман иҷод кардам ва якумин оҳанге ки ман иҷод кардам. Хуш, матнаш ҳам худатон навистед, оҳангаш ҳам аз худи шумо аст. Гӯш мекунем таронаи якуми Шаҳбоз Якобир дар эфири радиои нав ва баъдан суҳбатро идома хоҳем дод. عشقی من تو یاری چشم خماری من در راهی تو چشمی ایتیزاری من خیمه آی نزدم ای بهاری من بوسا گیرم از لبت نگاری من عزیزم عزیزم تو یاری پا وفای من عزیزم عزیزم تو لذتی صدای من عزیزم عزیزم تو یاری با وفای من عزیزم عزیزم تو لذتی صدای من عاشقم با یادی تو دیوانم با تو باشم من زیغم بگونم زندگی من تو باشی جانی من در جهانی عاشقی ارمانی من عزیزم عزیزم تو یاری با وفای من عزیزم عزیزم تو لذتی صدای من عزیزم عزیزم تو یاری با وفای من
عزیزم عزیزم تو لذتی صدای Шарона и Якуминин дар эфири радио и нав. Боно ми азизам садодот. Интарона шахсан бару имам бени от писанда. Зеру ки агар дар хотир дошта буши, а то дар ту имам бут. Интарона и махус тарона и бут ки мо бару и лавстори амрой амсарам исфода бутады. Ва бисёри нафарон дарамуджан пурсон шудан ки ин тарона ра ки жро кардас. Ин саруянда и нав аст. Ма гутам не ин саруянда и нав нес. Ин саруянда аст ки хаст бисёри нафарон мешиносан, амо бази нафарони сурутои туро медонан, амо масан чейраат ро намешиносан. Бале. Ва уман чи гуна аст вақти ки дарагонжо мерави таронаи худро мешунави, мегуяд бисёр садои оли. Амо ту дар назда шо. Хали ин ам холат хо лаҳзо ам хеле холат хо шуда ге усмон бахшиш кош хоб мешавад ки агар бошад дар хай даврои и хелгире ма яго 8 сол мешавад ки суруд месарам борисжон дар тури 8 сол ана 3 дона суруд ман эҷод кардам фақат кадом вақте ки илҳомам биёяд بعد من سرود ایجاد کنم راست گپ هر یک سرودی که من ایجاد کردم 3 یا 4 تا باشد یک ساعتی از همه زیاد یک ساعت وقت کشیدگی است هم آهنگ هم سرودی نویسگی یک ساعت وقت میکشد فامو اومان داریاد دست بوری اول چی سبب شد یعنی کی سبب شد که اومان با موسیقی مایل و رغبتی خاصه پیدا کردی خب سبب اول بله این خیلی اول کیفیت خود من میخوندم اون کالیدوروی مکتب دا بله بله تو بس که این طرف اون طرف میرود میاد در گوش خود میرسد این جدا هم فرام است وقتی که ما مکتب تمام کردیم رفتم با دایرکتور مکتب خبر رسوندن که همین شعباز سرود میسرد خلاص ما رو اونجا دا گوشتین گیرها بودن دوستانم مجبوری ما یو گوشتی میگفتن شما ترانه اجرا میکردید نه من بجو شدم خوش ما را فایرود کردن که شعباز دا که جای بیو کن یک سرود خوند برای همسینفا رفت هستی نوترا نمیبینیم معلمه خوش ما بجو شدم بعد اومد یک دوستی نزدیک داشتم برداشته صحنه بردگه یکم باری که ما رو به صحنه برآوردن سری کیف کرده برآوردگه سری کیف کرده برآوردگه و بعدا تو در کیتریا نفر ترانه اجرا کردی نه بعد فرآوردن چه برآوردن اولین سرودی که من اجرا کردم این سرودی خودم نبود سرودی استاد دوزالشا شدی یادش بخیر باد آن عشق کودکی آن عشق گم شده چون شعری رودکی بهترین ترانه است من این ترانه این ترانه رو اجرا کردید بعدا دومن تاثیراتوی اونها چگونه بود چی میگفتند دومن هم سیمفون خب اکثر دختران گریه کردن دروغ نمیگم گریه کردن گریستن و اکثر دخترو گریستن خوش خب های دوستای نزدیک خرسک زدن یکی تو یک اندازه حیرت آور نبود برای بسیار نفران که شما رو میشناختن اما نمیدونستن که چون صدای زیبا دارید بود حیرت آور بعد او که زنگ اخیر که گذشت خوش دیگم وقتی که امتحان سپاری میشد که بله همونجا در بعد کلی دارو در چه شعری نه از خوندی یا با چه نمیدون که شعر میفتن مکان تر بچه ایزو کش از درخوردی از سایم کدام ترانه رو گوش میکردید از کدام سروانده های ما خب بوری جان من سروانده دوست داشته ندارم اینه که آوازی دوست داشته باشد صدای دوست داشته من همه سرودها رو گوش میکنم با روسی که باشد میلمان بله بله در مثلا از درخوردی بسیارتر کدام ترانه رو گوش میکرده مثلا هر یک دوره مثلا دورت سیتوره های خود رو مثلا وقتی که ما خوردیم بسیار روکی ورک گوش میکردیم یا اینکه گروه اقبال بود در اون وقت شما کدام ترانه رو بسیارتر گوش میکرده در اون وقت وقتی که نسنجیدم آواز خود رو خوش میسنجیدم ششمخوم هم گوش کردم راستی گپ نمیدونم نمی سراینده رو ششمخوم هم گوش میکردم
داری دل رو برو یاد بیاد ما خود ازم خوش میکنم که یک پرچه انامین ترانه رو اجرا کنید انامین ریسپوبلیک ایمان نام دارد بله درست؟ نه رفته داری دل رو برو یاد وانم آدم تو رو در دیده بودی جانم او در با جسم و جانی خود مهبانم او در با وصفت شرینم این شانم او در های وی جوی آب شد با دیگون روز تخلیم فهم آمد تشکر میگم باز دریاد ماسکی شما مثلا سراینده نیستید که تنها مثلا در ژانری پاپ یا ژانری موسیر ترانه اجرا کنید شما ترانه های خلقی من دریاد ماسکی بعضن وقت اگر آمیاد میتیم فلک هم اجرا میکنید بله میشد میشد برواد من خوش میکنم از مهندسی تکنیکی خب اکن یک پرچا فلک نو گفتن اموند پیش از هر یک سرودان میخوام که قید کنم من یکم مکتبی موسیقوی یکم دانشگاه موسیقوی رو کنسرواتوری رو بود کردگی نیستم ختم کردگی نیستم بله اووز که خدادود است تعریف کردن ای باستو خیلی به هر حال پیشکی گب زنم فهمو نحرمتی نسبت استادوی که در اونجا درس میتین یا اینکه شاگردانی که محنت میکنن چند سری سال خوب میخونن فهمیدم مشورو وقتی که من مثال یک خدی من هم ششمخون خونم هم فلق خونم یا اینکه اپرا سرایم خود رو کم ترک بیزه بیس میکنم با این خاطر پیش اکی عذر میپرسم پیش از همه بعد اگر یک اون خطاگی شد باز یک بر دیگر با عذر برای که من فلق سرو نیستم بله دوستان عزیز شنوندگان گرامی ما این از برنامه محیط زنده امروز در میمونی ما شهباز یکبیر و خود یوز ترانه ای که اجرا میکنند در ژانر فلک است یک خط از مبارک میتونی که معرفی هم میکنی فهمو یک پرچه است ولی شهباز قید کردن که این نفر یکان معلوماتی اولی موسیقوی ندارند از همین لحاظ اگر یکان خطاگی شد یا یکان چیز باشد از هر یکشون بخشش میپرسند رفتیم فریاد زنم نمی رسد آوازم باسا دوام ندارد هر قدرش پس اسمان کیفوی هست خوش بهتر این بارو من احسان میگم برو شما صدای واقعا هم غیر عادی است و بیاید یک ترانه دیگر شما رو گوش کنیم ترانه مؤلفیتون رو کدام ترانه رو اجرا میکنید ترانه دویم خب ترانه دویم بعد از 3 سالی که من ترانه یکمم رو ایجاد کردم از بعد 3 سال گذشت ترانه دویم از بعد 3 سال گذشت و من ترانه تنها رو خب ایجاد کردم و پیشکشی شنوندگان و پیشکشی تو موری جان خوش بهترین گوش میکنیم ترانه نوبتی در اجرای شهباز یکبیر یادارم آن روزی بارانی دستانت به دستم آرام گذاشتی سوال کردی عاشقم تا کی میمانی همیشه عاشقم خودت این رو میدانی یادارم آن روزی بارانی سوال کردم نازنین دوستم میداری جوابت بود که تا آخرین عمرم جانی شیری تنها با تو میمانم تنها چشمانی زیبا روزهایی با تو بودن زود گذشتن با
سیلای بینی مو خیلی زیاد است، میخواهم دانم دستت و دستی کیست، میخواهم دانی عاشق بر این عاشقت هستم، بجز یاد تو بسر فکر ندارم، بجز نام تو بلب حرف ندارم، میخواهم دانی عاشقی عاشق ترینم، تا آخرین نفس تو را منتظرم، تنها چشمانی زیبا شوخ و دلدارا، برایم یک تا یک تا دستت میدارم، تنها چشمانی زیبا Радио ина мой дизинда шабоз яко берем уз дар мемонимо таронаи ки худи озир идрошот ном дора танго ва фик мекунам саволи ки худи озир ман барошо медиа ми савол саволи мубрам аст чаро зиёдтар бо баха 84 суруд месароед ва чи таршино сои шумо баргузор шуда буд бо баха 84 чи таршино шуда будед дар умум хо шино соимо ин нохос шуда будам борис و ما در یک مهمونی نشسته بودیم و یک دیگر هم صحبت شدیم، خیلی اون وقتا بخشتا چور همون وقتایی که ما یاش بودیم مثال همچین هم اکای بختیار سرود می سرویدن و من اون کس رو دیده اتما نزدشون رفته سلام علیک کردم و پیشنیاد کردم افتم اکا خوش اگر ممکن باشد من یک سرودی شما رو می سرویم در پیش شما، همون کس اجازه دادن یک سرودشان رو سر بیدم کدام ترانه بود؟ سرایی بارم قلبم می شود آرام، می روی از من چرا نشودم نالان، می روی از من کنجی خونه پریشان، می روی از من چرا نشودی پزمان ای جانم، تنها هستی تو خیالم، یک رنگ دنیای رنگم. خلاص همیشه رو من سرویدم خوش خیلی مدام بخشور گفت تمام ما باید یک جای باشیم با یک گروه شد، همه سراینده همه صنعتکار وقتی که سرودش رو مثال که فورم که سرویدی تو رو دستگیری میکند، البته میگد رحمت دادار صدوی خلاص خوب داری، از همون چین ما سلام علیک باز هم خیلی یک محرکه دیگه ای هم خیلی دیگه ما وا خوردیم، ما به حیث دادار اون کس به حیث اکه ما ما اکا و دوداری گیم که قیومتی هم بین خلق مشهور است هم خیلی خوش اکا و دودار شدیم و همین سبب من همون گفتی که تی که یک وقت میگوی که روز وا خوردیم گفتی شعباز بردومه دا بیو، من گفتم خیلی یک وقت نصیب بوری جان نصیب، گفتی تو تنبل هستی که بله خلاص ما هم خلی ده کم کم نمو اکای بختیار از بس که همچون اکا کرمت میکنم سخن که کردن ما هیچ وقت رد کردن هم میتونه فهم اون من برای من شوخوار است بغیر از بخشت چور باز باره پیرن پولیا بارون نیست سرود سرود دید چرا اصلا ما از انیخترش باره پیرن دوید شما میسارید برای چی تنها باره پیرن اصلا یکان دویتی مکمل با یکان سروانده جانری پوپ نیست دویتی مکمل خب خیلی او سوالی شما دارم بازجان دوزی میگومو دوید قطعی بارم و غفوری خونده اگه هستم کنسرت شونده یک دوید یک بار خونده اینه که او سرود ما ثبت کردگی نیستیم فقط در کنسرتی که به طور زنده که برگزار میگشت ما همراه اکای بارم غفوری سرود سرودیم خب برای چی همراه رپیران خیلی دوره که
ناو هم رپر شدن من استودنتم. خوش من که استودنتم امو کالیدوری اونیورسیتا باز هم میگم که کالیدور رو من میخونم فقط. فقط کالیدور برای اینکه در اونجا رپری خوب است. درس دا رپری خوب است. درس که من کمتر درک کردم استاد مرا راه نداد. بعد هم کالیدور دا پاس پاس خونده که گذاشتم کدوم هم کورسی من میفهمم. میبارد اون کس رپر بود است دلیر نام دارد. خوش. خب دلیر جون خیلیش ده ندیدم تا سلام علیکم. از فرصت استفاده بردم. اما بعد گفته که من رپر هستم بیا خطیم یک تا سرود میسروی. بعد یکم سرود من در استودیوی اکی عزت شریفی. خوش. ثبت گشته گی آخیر و نفس عشقی ما را کرد ویران. فهمم. خلاص یکم سرود با رپر امیره خونده. فهمم. بعد یو سرود فقط رپر رو نباد میستادن برای ترجمه کردن گوش میکردن برادر به یک سرود سرویم به یک سرود سرویم خلیم خیلی اگر ایسا بشه گم نکنم دروغ نگم بوریس جان خوش یک اون ست تا خوندگی من در خطیم ست تا ولی از همه شب خورا شناس که اون ترانه که با بخ 84 اجرا میکنید اونو ماش یعنی شورت پیدا میکنند در یاد هم از ترانه که برای من بسیار پسند است در آنجا شما نقرات یعنی که پریپیفی این ترانه اجرا کردید در همون نقرات تو میدونی که تنها است من خود یازر خواهش میکنم که همین پرچه ترانه رو اجرا میکردید برای ما خب مالش تو میدونی که تنها تو را میخوام بیا و دل دارم فریاد تو هستی زندگی تو را دارم بیا تو را میخوام بیا و دل دارم فریاد تو هستی زندگی تو رو دارم بیا بهترین احسن میگم برای شما رحمت ترانه بهترین است تو این جانب بدونید که با بخ 84 چند ترانه دووزه اجرا کردید یعنی دوئت خب یکمین سرودی که ما با امروی بخ 84 ایم که ایجاد کردیم این ارزوی یگانه بود خلاص یوزو یگونه بود بله ما او سرود رو در میگیم که هیچ جدا مپان کردگی نیستیم تو این جانب لیکن مخلصا در دسترس شدگی است ممکن از دست یگون دوستی من باشد ما فقط بین اویلوی بیم در بین یک دیگر خود من گوش میکردیم سرود فهمم اورا که پان کردگی نبودیم یکم سرودی ما همون ارزو یگونه بود خب بعدن کدام ترانه بودن بعدن دویتی که ثبت گشته است در تلویزیون رفته است این ما در سرودی سول سرویده بودیم بله افسون افسون بیاید یک پرچه این ترانه هم اجرا میکردید اومد نیمروز ایجوی بخه اشتا چورا که من نمیدونم اگر بوریس خوریش اگر بداریستم میخوندم من همین فرصت استفاده میبرم همه دم میگم که مبوریز هم صدوی عجویب دارد در مسکه بیاد از دست چقدر سرود سرویده بودی کم تر بادتر صحبت میکنیم بیاید خود یازیر ترانه اکی چی خاطر دارم مبوریز جان بخشیش من افسون افسون تو جایی اکی بخشیش من نمیدونم خواهد چی کنه بخواهد من حوزی مبوریز جان خوش یا صحبت آزاد گذارد باز شبها بیدارم یادی تو میبرد سمو سیتورای راه نمو مایلش رفتیم یادی تو میبرد سمو سیتورای راه نمو فهم رفتیم مثل خوابی شیرین با توی نازنی افسانه افسانه یادی تو سمو سیتورای راه نمو دنیای آرام ماهی یگانه باز شبها بدارم یادی تو سمو سیتورای راه نمو افسانه افسانه کان ترمو خطه که نفهمید دیگر مون هیچ بوکی نه من تشکر میگم شباز برای شما سوال نوبتی اویدی این چیز می نیستن که در سمونه اینترنت یک نواری است که شما سرودی ملی رو انیختراش ریسپوبلیک من رو با دیگر آهنگ می سروید بود چون این نواری هست در اینترنت عموما بله هست هست همون موسیقی چو میفهمن میلیزم میگن یعنی شما به طور خود بله سراینده همون طرز لغزش و باز رو کمتر به
сабки хоси худаш мекунад. Ё инки бо дигар тавр гейм ин то як андоза кавер тафсир мебошад, яъне ки версияе ҳаст ки ба таври кавер иҷро шуда. Яъне ки ту да сурудам ку бори ҳамона фақат овози баланд кати сурудам. Ҳамчи хеле ки хондам ан хеле буд. Фамо. Ма то ҳамаи сурудҳоятонро худатон менависе. Бале, албатта. Хоб, айин сурудое ки мисол ки бо реперон у ойро ҳисоб намекунем. چیزای جدی کورایی که مثال سیریوز نیست کو مثال با بختیار خواستیم بخش داد چون نخواه اکای بختیار ما با همراهی اکای کردگیم و چی سرود که خدم دارم این من خدم اجاد میکنم فهمو چرا اساسا ترانه های اجرا میکنید که اونها سوست هستند و اوشخانه هستند و پیش از همه خزین هستند یعنی ترانه های هست که انسان رو غمگین میکنند شما رمانتیک؟ Не, не ман романтик нестам. Хоб. Борис, қадар савол қинда. Агар ҳисоб кунем ин чандум одам аст ки ман ин савола метиҳад, мумкин як ҳазорум одам бошад ки шумо ошиқ шудаедам худи шер менависед. Не, ман ошиқ шудаед нагуфтам. Ман гуфтам барои чӣ таронаҳои ғамгин, масалан таронаҳое нест ки масалан рақс куни ба онҳо одатан чунин масалан اگر خواهد که سراینده با توی رود باید که ترانه اجرا کند که در توی رقص کرده توانند با من نزدیکتر بوریس همون الهامی که همون براحتی که من میخوانم کن بوریس خوش با من نزدیکتر است چیزی که من میتوانم کرده همون رو میکنم اگر که تویانکی باشد سوال خواستم که تویانک نال تویانه هم خوانده میتوانید بله چی یگون پرچه میخونید تو اینا چخلی تو یا نه مثال من نمیدونم یگون ترانه ای کی مثلا تو کن ترانه خطلونی گیم ما نه خطلونی سرودگی نیستم بوریس خوش یو سر نکند سلسله ای زلفیت دیوان مرا نکشد نرگسی مستیت با مای خانه مرا نکند سلسله ای زلفیت دیوان مرا نکشد نرگسی مستیت با مای خانه مرا حواسی دوری بنا خوشیت دارد دلی من خطره ای عشق از آن است چودور دان مرا نکند سلسله ای زلفیت دیوان مرا نکشد نرگسی مستی تو با مای خونه مرا توک تو دیش تو شد بعد از این میدونید که روز با توی روید اکنون تشکر میگم من با نزدیکی در کنسرتی زنده بخ 84 بودم که شما من این کنسرت هر دوتون گیام خطا نمیکنم زیرا که اساسا شما بودید بخ 84 بود و بعدا در اونجا کم ترکک عثمان بود تاجیکان شو بله از اگر از یوز موسیقی گیم در اونجا شما بودید بخ 84 در اونجا دو ترانه نو اجرا کردید من میخواستم که این ترانه ها رو با نوبت یگان پرچش رو اجرا میکردید و بعدا میگذاشتیم به گوش کردن ترانه پوره شما چی گفتید؟ مرامت این ترانه یکمی که علاقه در یوتیوب است بله از نظر گذرانی زیاد گذرانده است علاقه در روز اول زیاد از 150,000 نفر تماشا کرده بودن مرامت خوش سرودی نواز در خط این یکم سرودی که ما همین موهادت براورده که جای دل بری من جای تو در بری من دلم از تنهایی پرم گرده جانی من که جای دل بری من جای تو در بری من دلم از تنهایی پرم گرده جانی من بهترین احسان میگم و ترانه دیگری که این ترانه رو علال خصوص مردم ما بعد از اجرایشی شبنمی سورایان میدونستن تو عجب خوش روی ولی شما در کنسرت این ترانه رو در نقرات استفاده بردید و به طور خود اجرا کردید مرامت اگر امکانیت باشد یک پرچه این ترانه رو اجرا میکردید رفتیم تو عجب خوش روی تو کمان ابروی عاشقی زبای من تو کیران نجوی تو عجب خوش روی تو کمان ابروی عاشقی زبای من تو کیران نجوی
شکر رو زیاد میگم برای شما احسان. میدونم که موسیقی این کاری اولین درجه شما نیست، در اصل باید که انسان از یکانجا درآمد داشته باشد. اصلا شما در زندگی با کدام کار مشغول هستید؟ کاری اساسیتو؟ کاری اساسی؟ نه، ای هم اصلا شا بگیم بوریس جان من پروگرامیست، انجینیر سیستم تکنیک. یعنی که در اگونجا برنامه ساز، برنامه ساز خود کار کردم. عین زمان هم کار کرده است. عین زمان هم کار کرده است. بله. یعنی که کار اساسی شما برنامه سازی است. برنامه سازی که زیبا ترانه اجرا میکند من بار اول میبینم چون پروگرامیست رو. حتی هم خیلی شده بود که من در یک توی برآمد کردم. خوش. من بیشتر توی در برآمد میکنم فقط با یک سرود. آنها رقصی والس رو اجرا میکنن. دریا دماست. آه بله. بعد من رفتم و در آنجا والس خونده استودم. خوش. معلوم میشد که همون داماد و همون عروس خشت بروش همون همکارای همون کارخانه که من کار میکردم. همون جان هستن. همون فایروت کرده بدست. این من میبرم میخونم همون کارگاری خودم شیشتگی. این بچه شعباز این توی ها من کم کم فیزی هم میکنم. من کم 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 بعد از ساعتی شش در توی ها پول کار میکنم. چی بچه همی؟ برای چی نه؟ برای چی نه؟ وقتی که میخواند، وقتی که طلب میکنند، برای چی نه؟ من تشکر میگم برای صحبت صمیمی. شعباز، ترانه ای آخرونه که اجرا میکنیم این کدام ترانه است؟ گفتم که من در بین 6-7 سال سه سرود تیار کردم. خوش، بهترین. گویم ده اینه عشقی آسمانی. عشقی آسمانی است ترانه. رفتیم گوش میکنیم. عشقی آسمانی من، تو گرمی زندگانی من، ببخش اگر شب ها فقط تو را من خواب ببینم، توی رویای زندگانی من، به تو چیز از عالم نمیخواهم، تو فرشته دیگری را نمیخواهم، ببخش اگر کمم ولی زیاد عاشقت شدم، نفسم توی هوا را نمیخواهم، نفسم توی هوا را نمیخواهم، با دلم با عشق من بری تو، با دلم با عشق من بری تو، دیوانه ای نگاهت گشتم، عاشقی خنده هایت گشتم، اگر کمم ولی زیاد عاشقت شدم، آرزوم بودی و هستی عزیزم، از خدا و کسی دیگر نمیخواهم، به تو وعده ای بهیش رو نمیخواهم، با تو سبزم با تو شدم نفسم توی هوا رو نمیخواهم، نفسم توی هوا رو نمیخواهم، او دلم او عشق من بری تو، او دلم او عشق من بری تو، احسان میگیم. شعباز یعقوبی محیط زنده. این از برنامه مخصوص که در تالار کنسرتی رادیو نو میگذرد و سرندگان مشهور کشور آمده به طور زنده با موسیقیچیان هنر خود را نشان میدهند و امروز ما بنیاد شده هستیم که با این روی خطی که یلکه برآمد کردند باز زم شد یک نفر دیگر که نام دارد شعباز یعقوبی. تشکر زیاد میگم شعباز برای اینکه ما رو همراهی کردید، وقتی خود را جدا کردید همراهی ما بودید. ما بسیار شاد هستیم که
صدرش مرو شوند پیش از همه کنسرتی زیرا که من شخصا یکی از مخلصانی شما هستم به یگان ساختکاری این چیز رو من صمیمانه میگویم و انتظار هستم ترانه های مؤلفی رو پیش هستم باید که ترانه های شما زیادتر شد باید که شما بسیارتر کار کنید نه اینکه هر یک سه سال یک تاگی سرود حد یقل نمیدونم یک البوم پوره رو من فکر میکنم که اگر شما خواهید شهباز اونگو میتونید که این کار رو عملی نموید اگر نخواهید پس نمیدونم باز چی کار کردم ممکن سخنهای تاثیر است بوری جان البته من البوم خود رو پیشکشی مخلصان میکنم ما مسئلیت کرده بودیم ما دو کسی همراه کار میکنیم بله ما مثلا شخصا من یعنی که مثلا دسته من ما همه طرف ها ما دستیم که چقدر که باشد کمک خود رو رسانیم و تنها برای چی برای که شما استعدادی والا دارید برای که استعدادی دارید که مثلا من فکر میکنم که پیسندی همگان میشود و شما باید که نه تنها سراینده باشید که مثلا در دایره مثلا یک شهر مشهور باشید بلکه من فکر میکنم که شما سراینده باید باشید در تمام جمهوری از خرد تا بزرگ باید که شما رو گوش کنند دوست دارند این استعداد هست تنها این رو چیکار کنند سیخال دادن لازم سیخال دادن برکن بله هر امروزی صحبت کنم خوش من گیم که سر کردم بهترین من دو سرود با امروی با 84 کردم نصیب باشد باز یک سرود دیگر در فکر خودم است برو میبرورم خب خلاص که همین من منتظرم و برای ما وعدته که هر ترانه که تو ایجاد میکنی این سراول در کدام رادیو صدا میدید سراول البته در رادیو نو بهترین تشکر میگم تانتوی خود رو میتونید که با شوندگانی ما رسونید این لحظه شعباز چی تمنیات دارید برای شوند چی تمنیات دارم بله به هر یکی شما مخلصا و شنوندگانی عزیز اگر چی سخن باشد چی خواندنی کمتر لغزش باشد دوزر با شما عمر دراز سلامتی بردوام بگذار همه وقت خنده غلام لبانتان باشد همه وقت سربلند باشد با رادیو نو بیمانید و انتظار سرودهای نوی نو تشکر بیاید در آخر یک پرچه ترانه عاشقم با اون روح صورت رو اجرا میکنید و بعدا ما خیر خوش میکنید عاشقم با اون روح صورت با اون نگاهی پر خماره تو عزیز دلی من تو رو دارم ای بهارم بار دیگر عاشقم با اون روح صورت با اون نگاهی خمارا تو عزیز دل من تو رو دارم ای بهارا تشکر زیاد میگم شعباز یعقوبیر محیط زنده یگانه برنامه ای که عموما در تاریخ رادیو شنوای تاجیکستان است زیرا مخصوصا رادیو نو تنها تولوری کنسرتی دارد که و تنها در اینجا سراینده های ما به طور زنده ترانه خود را اجرا میکنند امروز در میمونیم بودن شعباز یعقوبیر نو نصیب من مرزی عثمانوف نو رادیو